حسین ایمان بچایو، حسین کعبو بچایو، حسین نماز بچائی، حسین روزو بچایو، تو انن مو کی کی نتو منی کو تو چوتو مجلس کرے ہے جتو پہلی گال تے یہ تھی نا منیو تھا یہ سب کچھ حسین دے کرے یا مان کرایا تا کرایو نا یار جڑے اعتراف کیو تھا تو یہ سب شمو سید شہدا دے کرے آہن تے پتا مجلس چوندا کرایو ہن جو سا کرایو نا کرایو تو کرائے تو توہین مذہب ہے نیالے مرا توجہ ہانے نہ وہ جواب نو جو کو جواب نے کہ میر حامد لکھی نو ختم ہے کہ تو یاد رکھو مجھے گردن تے حسین جو احسان ہے ٹھیک ہے میں قلب نہ تو پڑھا ٹھیک ہے میں قران نہ تو پڑھا ٹھیک ہے میں کعبے گل تو وجا ان دے باوجود بھی حسین جو مت احسان آخری شخص تے توجہ تو چایا احسان ہے کیڑو جے میں گھر میں ونجا تو مجھے نظر ماں تے تھی پے مجھے نظر بھیڑ تے تھی پے مجھے نظر دھی تے تھی پے مجھے نظر گھر والی تے پے جڑے نے چین میں مکھے فرق تو نظر اچے تے مکھے بتول جو پٹ حسین تو یاد اچا چھو جی چھو کنیو کرو تعلق ہے چیو تعلق ہی ہوا جو یزید شیعہ سنی سب مجھن تائے نکال کے یزید جے لائے اترے تانی امام حسین تلوار نکھئی ہوئی اترے تانی قیام نکیو ہو جو یزید اوہ کم نکرے جے کو عیسیٰ دی شریعت میں بھرا مجھے اوہ کم نکرے جے کو موسیٰ دی شریعت میں بھرا مجھے اوہ کم نکرے جے کو ٹنی شریعت میں حرام ہو جے یزید چھئی چھلیو ہو عورت عورت ہو دیا مرد جلائے عورت صرف عورت امام حسین جو یہ بے غیرتی ہے غیرت مطلب ہے عورت عورت نہ ہوندی عورت ماں ہو جے تو بتول ہوندی ہے دی ہو جے تو سکینہ ہوندی ہے بہن ہو جے تو زینب ہوندی ہے زاد ہو جے تو میں رباب ہوندی ہے حسین کے سمجھن دے لئی نہ شیعہ ہوجن ضروری ہے نہ سنی ہوجن ضروری ہے نہ مسلمان ہوجن ضروری ہے نہ عیسائی ہوجن ضروری ہے صرف صرف غیرت مند ہوجن ضروری ہے غیرت مند ہوجن ضروری ہے سرکار سید الشہداء جن چھ امام امام جعفر صادق علیہ الصلوۃ والسلام ارشاد فرمائے مومن شکوا کدان چسے معلوم مومن مولوی صاحب کو خدق خبر بھلا تا دکھے موضوع تے گالائیں دو تو مولوی دکھے موضوع پڑھندا نا تا دکھے موضوع تے گالایو تا دکھے موضوع دیندا جنے ماں نہایتی قابل احترام علماء کرام پڑھیا مون دے لائے قابل لفظن زبان دراز نتھو کیا جنے ممبر دے تنارو کیر بھنجے تا کہ چے سکیو تو با مجھے یہ ڈیمانڈ ہے ماں ہن وقت تے پڑھن تا جی تو ڈیمانڈ ہو جے نا تو جنے اچے تو اساں دے بچن کے کچھ ڈئی وے اساں دے بچن کے کچھ ڈئی وے یاد رکھو ماں امام حدیث دا چاندو جملو یاد رکھو تا نڈر ستا پیو ماں تاں جو بچو ہاں ماں بہا پڑھندو ہاں عالم جی سے سا طالب علم ہتے ماں جنے پڑھا دو تاں جیڑو ایک شخص ہاں تاں جو معاشرے فردا یاد رکھو تاں نڈر ستا پیاو دشمن جاگے تھو پے تو جے بچن کے جنے ونجن تھا تو جا بچہ کالج میں یونیورسٹی میں ریل میں جہاز میں اتے سوال تھا تن تو جے بچن کے ہوئے جواب کتھوں نہ ملدا ہتوں پہ لگا تو جے بچے کی خبر ہو جے تو ماں حسین جو ماتم چھتو کا یہاں تجھے بچے کی خبر ہو جے ماں غریبت میں چھتو روا تجھے بچے کی خبر ہو جے تو حسین جو قاتل کیرا مسلمان چوندا جسے پان گھرایو مارے چھڈیو اسا چندا تے ٹھیک ا جن مارے چھڈیو ان تے لعنت مسلو سولو اچو قاتلن دی لسٹ دا کڑو اج کل ڈٹھو تو نا سوشل میڈیا تے کسے شیعہ جا مولا علی دے پٹر نال عثمان ہوشیار رکھن نال عثمان بالکل مولا علی دے پٹر نال عثمان ہویو مولا رکھیو پے پٹر نال عثمان تاریخ پوری بدھا ادھ نہ بدھا مولا علی دے دوست ہویو عثمان ابن مختوم جے کو جنت البقیع جو پہلو مدفون ہویو جے کے مولا علی مدفون کرے کرے لفن کیو ہو رسول خدا ان جی تلقین پڑھی علی تلقین پڑھی علی اے مولا علی علیہ الصلوۃ والسلام پے بچے جو جنے نال رکھو ان دوست دی یاد میں رکھو تو شہدا دا نالو تو بدائیں ماں تو کہ چوان دو اچ ہلیا جے بھی ماریو اچ قاتل دی لچتا کھنو ہک کو کرے ان جو نالو کھنو تا پیو سوتھو قاتل جو نالو کھنو دا پیو سوتھو گلجی کرے دا کیوں لعنت بیزاری کو دسو تا تجھے چہرے تے چھاتھو تھے مجھے چہرے تے اساں قاتلن کو بیزار ہوں بھلے کیر بوجن اساں تے چوندا ہوں علی جو دشمن پانچو وا تب پرایو وا علی جو دوست پرایو وا تب پانچو وا
असा दी का भी रिश्तेदारी काने असा बेवफा न को बेजार हूं अगर ता मजलिस में बैठा हो ने जुमलो ता जवाब दो क्या जिसे कूफे वाला बेवफा न के मेंबर जेस मत कसम जे को भी बेवफा है कूफे जो जे तब लानत तस मदीने जो जे तब लानत तस मक्के जो जे खाली कूफे वाला काफ कूफे वाले तो छो مدینے والا ایڈا وفادار ہا تے مولا علی مدینو چھڈیو چھو ایڈا چنا مرسا صحابین جن مو پٹرن مو کیترا پٹرا جے کہ حسین سان گڈ آیا کیترا پٹرا جے کہ حسین جا قاتل ہا پٹرا جے قاتل ہا عمر ابن سعد کجو پٹرو نبی جے جلیل قدر صحابی جو پٹرو سعد ابن ابی وقاص جو پٹرو مطلب حسین جا قاتل شیعہ نہ صحابہ جا پٹ اسا کے کا بھی تکلد ہے کا بھی جلدی نہ وفادار جا نوکر ہوں مدینے میں ابو ذر جڑو وفادار اسا ان جا نوکر ہوں ایران میں کو سلمان جڑو وفادار اسا ان جا نوکر ہوں کو کوفے میں حبیب جڑو وفادار اسا ان جا نوکر ہوں کو بصرہ میں وفادار اسا ان جا نوکر ہوں دنیا کے کے بھی کنڈ میں جے کو اہل بیت جو وفادار اسا ان جا نوکر ہوں پر جے اہل بیت سان غداری کیا کیر بھجے کتھے بھجے اسا جوڑ تے لانا کربلا میں جیے صحابہ حسین وفات کی ایڑی وفا بھی کیر نہ کر سکے تاں خبر نیازے بولا تو بکھے میں دکھو مرلو چاہے جن جے بھی علم کے برداشت کر دکھو آواز باہر ونے تو پہ نہ گل جو ذمہ دار غیر ذمہ دار گل کو دادی نہ پڑھے لکھے گل کبھی حوالے سے گل کبھی ذمہ داری سے گل کبھی کے جے بھی علم کے برداشت کر دکھو دلیل جا نبی چو چوندو یا علی تجا فضائل انہ کر تو بدھایا زمانہ گمراہ تھی مجھے علم میں آہے تو چھائے مجھے علم میں آہے تو چھائے نال مولا توجہ مجھے علم میں آہے تو چھائے اگر دلوار ولی بدھایا زمانہ گمراہ تھی ماں تو کہ چھا بدھایا ماں تو کہ تو بدھایا ماں تو کہ نہ تو بدھایا ماں تو کہ لکھائے لکھائے تو بدھایا مانو چوندا کس علی جا فضائل تا ودایا تا بدھایا ودایا موسا چھا تا جڑے نبی پاک بدھایا ہا تے علی جی معرفت ممکن نہ ہے سوائے خدا جے محمد جے تو کی تھی والی کی سمجھ رہا ہو اعلان محترم امام فرم کے جے بھی علم کے برداشت کر لو کیو قران مجید میں کلو واقعہ میں جلدی جلدی عرض کر تا کہ نتیجہ تا کربلا جو جا تے کربلا چھا ہے قران میں ایک علم جو واقعہ ہوا کہ جو جناب موسی جو واقعہ تا جو بدل میں واقعہ نہیں بسم اللہ جناب موسی حکم تے ون علم حاصل کر ماں بچن کیا رسول کہا موسیٰ کہہ رہا صاحب کتاب بھی ہم انہی کے بھی علم جی حاصلی ضرورتا تو پنج کتاب پڑھی چونہ مجھ لائے کافی ہے شرم نتو جدو کہ تم علی جے مجھنا وارو خدا جو قسم لکھو تھی دعا لکھو تھی دعا جنہ کو باپ مدینت العلم جو مجھنا وارو کہ جاہل جے سامو سر جو گھر بھی علم تو جی میرا سا تو کہ خبر ابو ذر کے کہ چھا ملو تھئی نیاز مولا توجہ جی ابو ذر چھا ملو تھئی مکے گورنری ملیا تو کہ چھا ملو تھئی تو کہ تو دوا جا پیسہ بنا نیاز مولا توجہ بھکھ مری وے دے کہ رسن نہیں دی جی تو تو تھو دسے نہ جو کو ماں تو سا پوچھ جی چھا جی تو کہ چھا ملو آ گورنری ملی تھئی دنیا میں تھئی قبر میں یا گورنری ہندی جی نہ جی جکا مجھے دل میں علی جی محبت آ ہوا زمین میں بھی آئے قبر میں ہندی قیامت آئے یہ ہے باب مدینہ تو نہیں جے بننے وار وا تو جاہل ور چتو ونے اذان محترم حضرت موسی کو حکم چھو ونے علم حاصل کر نیاز مولا تو کہ ور دای شیا سنی سب متفق جناب خضر عبد الصالح جناب خضر ور اذان حیات انیا تائیں حیات دا جناب خضر اگر تا بیدار بیٹھا ہو تا کہ جملو کیا جناب سعد ابن ابی وقاص اے امیر المومنین نیاز مولا تو سعد ابن ابی وقاص اے امیر المومنین سعد ابن ابی وقاص عمر سعد والدا لیکن نبی جو جلیل قدر صحابی اسا عزت کردا ہوں پیو بھلو ہو جے تب وندو آ پٹ بھلو ہو جے تب وندو اسا جے نہ پیو سا تعلق نہ پٹ سا تعلق اسا محمد ابن ابی بکر تے بھی سلام کردا ہوں سعد ابن ابی وقاص تے بھی سلام کردا ہوں اسا جے پیو پٹ سا تعلق نہ اسا جے تعلق خود کیو ہو جے کو علی جو وہ سان
देखो अली जो सोसा जो साथ इब्न अबी काल आखिरी वालों के तवज है साथ जितना तो गंज बैठा होता है खबर है अल्लाह का मजलिस से तो दुनिया में जिथे भी जदे भी के भी हुसैन जो फर्श बिछाई दो अल्लाह हिकुल फरिश्तन के मुकल दा बनो उन जमीन सा पर मस करे अचो उन जमीन सा पर मस करे अचो जिथे हुसैन जो आजादार बैठो आ के तो फकत एक दफो ना ये आजादार मूर्ति फरिश्ता मोटी वेदा एतरे ताने जो कयामत तई फरिश्ता ईदा रहंदा हन ये आसान गाल ना हुसैन जी मजलिस याद मुला तवज साद इब्न अबी वकास आई अमीर अल मोमिनीन पूरी मजलिस जो हासिल ता जे वाल तो कया साद इब्न अबी वकास मौला अली कश्ती में सफर पे कन कश्ती में पानी अचल शुरू थियो साद इब्न अबी वकास नबी जो सहाबी हदीस पढ़ी कि या अली मां नबी को बुद्ध हो या अली मां नबी को बुद्ध हो जदे पानी में मुश्किल अचे त जनाब खिजर के सद कछु अच तू भी खिजर के सद याद मुला तवज तू भी खिजर के सज मां भी खिजर के सजा दो ताकि मदद थी पवे पानी में बची वजो जे जनाब साद ने बकास ये जुमला चला मौला फरमाया यो नबी तोखे चयो मुखे न चयो है सुभान अल्लाह याद मुला तब यो नबी यार यो नबी तोखे जो है साजिद भाई मुखे न चयो है साद इब्न बकास तो या अली مسئلے جو حل مشکل جو حل نبی بدھایا وا چوندا قبول کیو کہ سعد بن ابی وقاص تو میں ایمو میں ایہی فرق ہے جے تو کے پانی میں مشکل دی تو خضر کے سڑی دے جے خضر کے مشکل دی وہ مالی کے سڑی سبحان اللہ ہے یار مولا مکس آباد جو حکم تے زمان خضر تو نہیں ٹرے کم کے کیڑا پانی میں سوراخ کے کشتی میں موسیٰ ڈر دیو تم کو صبر نہ تو خضر جو چے ہو میں تو کو صبر نہ تھی نہ تھیندو واہ واہ علم میں خضر جو علم اترو بلند ہو جو موسیٰ نے علم تے صبر نہ کر سکیو وری چا کی چھوکرے قتل کی موسیٰ صبر نہ کر سکیو وری بے گھر میں کم کرائیں موسیٰ صبر نہ کر سکیو نیاز مولا توجہ ای ہوا جناب موسیٰ سلام اللہ علیہ علیہ السلام علیہ السلام مجھے ایمان جو حصہ ہوا موسیٰ جی نبوت ایمان یاد مولا توجہ جے کو خضر جے علم تے صبر نہ کرے ان کے موسیٰ جے بوا امام جعفر صادق فرمائے تو جدے خضر تے مشکل ہی دی تو وہ حسین وٹی دو ہو جدے خضر تے مشکل ہی دی وہ حسین وٹی دو حالے کربلا جے شہید جو مقام سمجھو جے کو خضر جے علم تے صبر نہ کرے ان کے موسیٰ جے بوا جے کو خضر جے استاد جے علم کے برداشت کرے ونن انہن کے کربلا جا شہید تھے سبحان اللہ کیڑی عظمت چھا تا سمجھی سکو تا کربلا دے شہید دے مقامن کے مانو چھا جے رہتے ونن جنت خدا راضی تھی پے جو تو کچھ کوئی نہ امام حسین تراغ وسارے وسائے بئی شوں کربلا دے شہیدن کے دیکھائے چھ بابا جنت بتھو اللہ راضی تھو ہانے دھلیا ونجو چوا زندگی کیڑے کم جی جے میں تو نہ ہو جا وا زندگی کیڑے کم جی جے میں تو نہ ہو جے دا صاحب تا پڑھیا ہن نبی من تو کندو رہن وہی رہو نتھا گڑو بھجو تے نہ امیر المومنین پنجے صحابی کے چوندو رہو کرے چوندا رہا سردیا کدے چوندا رہا گرمیا امام حسن صاحب کے چوندو رہو بی رہو کون بیٹھو اے سید الشہداء ہو جو شہیدن کے چوندو رہو ونجو جے حسین ونجن وارا بیا تھئی اسا آیا ہی تو دے قربان تھے عظمت سرکار سے جو ہے امام حسین کائنات جے لائے امانہ ایں نا نبی جے دین جے لائے امانہ کے امام حسین خبر تے امام حسین چا فرمایا تو ماں عاشورہ دی دی عباس دی پناہ میں ہوئی جن جی پناہ میں دینا تو حسین انجے کو حسین کے پانجی پناہ میں بٹھے ہونے کے عباس یاد رکھتا پانجے بچن کے کربلا دی قریب کریں اگر کربلا دی دیارا گزری ہوئی دہ دیئے ویئے دیئے مہینوں بمہینہ تو کربلا میں کچھ حاصل نہ کریں حسین تو خوب پوچھ دیئے تو کربلا میں وقت آنا کرے کربلا نارے ہنر جو نارو نہ ہے کربلا عمل جو نارو کربلا عشق جو نارو
کربلا عظمت جو نالو ایک جملو چاہ میں تاکہ معافی وٹھی کرے تو روئے تو تو نہ یہ روئے نو کربلا ہے تو روئی پے وانا کربلا میں عمر کی کا بھی شرط نہ ہے چچا حسین فرس دے چری ماں مدل جتو چوں کہ اٹھے ختم تو کرے جتے کا بھی قید نہ ہو جے ان یونس دی حسین چے جتے اسدر جڑو چھ مہینے جو بچو بیاری حبیب جڑو بزرگ بیاری ایک جملو چما باہو بدی عرض تو کیا نہایت معافی وٹھی جملو تو چما ایڈو کریم ہو ایڈو کریم ہو ایڈو کریم جتے زینب بھی سان کھئی اوتے ہور بھی کھئی ایڈو کریم ہاں ایڈو کریم تا روئی پیا ہو نا میں کربلا جڑا ایک جملو پیو چوندس روئی دا تو روئی دا تو مجلس نہ لے جنا مجلس نہ لے نہ صرف مصالو ملو ہے پر ایک شرط آزادار تم حسین کی سنیا تو ہو تصور کر آزادار مجلس تو کے اعلیٰ مقام بدھایا مجلس جو سب کو وڈو مقام بدھایا دروازہ بند کر اگر تو حسین کے سب جن چاہے تو خود حسین جو مسائل پر خود رو تصور کر آخر کیڑو غریب ہو نا مال جو حکمہ رزق پنج دریا روئی کرے چاہے پہ مجھے اسغر رائے پانا مولا تانجو رائے قبول کرے مولا تانجو رائے قبول کرے میں کبانی جیسے سائے اللہ سے مجھے بچے کے سلامت رکھے اللہ سے مجھے استاد کے سلامت رکھے ان جو حکمت کیا ازادارو نہتی میں پرے کا سفر کرے آئے خدا غوا میں کچھ کلا کر لائے تانجے لائے چھے میں میں ایک بار رسول آنگے ضرور کرنے میں مقتل پڑھی ہوا تانکہ مقتل پڑھنے کی دعوت تو رہے حسین اکبر جی جنازے دے شیر کے یاد رکھا ہوا حالانکہ اکبر جنازوں کھانا ڈاڈھو لکھو اس روئی کرے چاہے پہ بابا در خیبر کھڑن سولو ہو اکبر جی انہوں انہوں لکھو اس اکبر جنازو انہوں لکھو اس اکبر جنازو انہوں لکھو اس اکبر جنازو جلے اکبر جنازے تے آئے ہو نا مقتل جملہ لکھو پدر در لاش بسر زانومی آیت حسین اکبر جنازتی آئے ہو جی ماں جی سرنت باہی دو مولا کا سلام مولا آج آوال عباس جنازتی ڈاڑو رکھو یہ آئے ہو چمندو آئے ہو الان انکسر زہری عباس مجھے کمر ٹٹی پہی پر ماں کے یاد نہ کہیں تاں کے یاد نہ کہیں لیکن ازادارو انہوں لکھو وقت آئے اس انہوں لکھو وقت آئے اس ان وقت میں تاں کے یاد کہیں خبر تو کدیں امام صادق فرمائے تو دعا گھرو کدیں کہ شریفت وقت نہ چے جو کہیں زلیل کھوں سوال کریں کدیں بھی کہیں شریفت مولا ماں کے سلام رکھیں ماں آخری خطیبہ ہوں کہ حکمہ مسائل تفصیل پڑھا دیں انہیں کرواں فضائل کے مختصر کریں ماں فرمائے تو دعا گھرو کلیں کہ شریفت وقت نہ اچے کہ ذلیل دے سامو سوالی تھے وہ کہ ممبر دی عظمت میں قسم کائنات میں حسین کو ودیک شریف نہ ہو اکبر دے قاتل دے چہرے پہ اصغر لائے پانی دیو یا زہرا تیرے سوال کہے نہ سوال کہے آزادارو ان ماں جو پٹھو ان ماں مانو کر مانو کر اگتے بندا جو اگتے بندا جو روئی دا جو کر ماتم کندا جو حسین جو تری جو تھی ویو نا ماتم کندا جو کر بندا جو اتے آیو جڑے سوال کین روئی کرے چیما ان ما جو پٹھا جے نبی کو کچھ نہ گھریو ہو جے علی کو کچھ نہ گھریو جے صرف فدت گھریو ہو ملیو نہ ہو سو ما ان ما جو پٹھا مکھے اسغر لائے پانی دیو جڑے پانی نہ ملیو سن لا پانی نہ ملیو سن روئی کرے تا کے یاد کی مکھے یاد کی ہر ایک غریب کے یاد کر جے اے مجا شیو کاش کربلا میں ہو جو آ دسو ہا ما اسغر لائے پانی کی مختار میں مختار ظلم ماری جو 13 سال جو قاسم ماری وا بچھاو تے جی وے کیڑو ظلم کئی جو 6 مہینے جو ماری وا چھاو تے نتھی وے تے کہ رہن آیا ہن ما
मां शहादत नथो पर अल्लाह जो कसम न कबूल थी तो सके न मां पढ़ी छो सका जद सवाल केस हरमला हरमला छा जुल्म कई हरमला चतो मुख्तार तो छा बुधाया मां असगर के उहो तीर हयो जेको सा हाथ जला इस्तेमाल कतुल चीज मां तीर जो हन नथो पला कतुल चीज कतुल चीज पुट पुट के जमीन ते सुमारी रोई कर चतो असगर असगर हिल जाए न मां तुझे गल में तीर तो कठन चाया असादारो वही कर अज भी ता सर्च कयो गूगल ते इंटरनेट ते तीर लगंदो आ न निकरंदो ना है तीर कठो वे जो आ असगर के गले में जने तीर कढे रोई कर चतो अकबर तुझे सीने में बच्ची कदम सोली हुई छो बच्ची नंदी हुई तुझो सीनो वसी हो असगर असगर जो गर्दन नंदी आ तीर वजनी आ रोई कर चतो बाबा हलिया दिस त सही मां असगर तीर कढे तीर कढे तीर कढे माफ कर माफ कर इदे कुर्बान गुजरिया इदे कुर्बान गुजरिया जानवर बिन तरीके दा जबा थीना एको जिबा थीना बे नहर थीना जेके जहबा थीना उ सब जानवर न एको जानवर थिंदो आ उनके उठ चे वेंदो आ मखे अजमत मेंबर जो कसम आ जने मां आई न पुत्र जे जनाजे ते रोई कर एक जुमलो चई असगर छा तो जरा बच्चा नहर कया वेंदो असगर हुसैन ते कदे रहम ना आयो जेको न मुख्तार न मां हुसैन के सब कम कंद रिठा कासम जा टुकड़ा चुन ते रिठो हुसैन के धीर के सीने ते सुमारी रिठो मास मुखे राम ना आयो लेकिन मुख्तार हिकड़ो वक्त पहलो आयो मुखे तो नहीं कर हिक जुमलो थी असगर छा तो जे कातुल के औलाद न हुई या जहरा हाय गुरबत हुसैन जी ब मिंट होया छा तुझे पुत्र कातुल के औलाद न हुई इयो जुमलो करे बी कुरान जी आयत पढ़े जे असगर मुखे को सवाल असगर कुरान तू चवे हर मां जो दफन थी वो मुख्तार तख्त तो लतो मुख्तार ने गिरेबान के पकड़ जो तू कूड़ तो गला छो छो चेन जला मुके मामे सजा बुधा